salaamay meel kastood joogtaan, daafaad dunidaad ka joogtaan, salaantaydu aad soo gaadho. Salaan qaaliya, maaragtay kulley waxaan ka hadli doonaa Soomaaliya, waan ka hadli doonaa maaragtay Mustafa Cagjar oo la leeyahay, maaragtay uu gacan bidixinaya, waan ka hadli doonaa maaragtay waxaan ka hadli doonaa gobolkii Canfarta oo la qabsaday, ilaa waxaa hadda 7 magaalo markii hore la qabsaday, maanta 5 magaalo ku dar yaa la qabsaday. Canfar maaragtay horta waxaa laga waayey, soo joogsa laga waayey, laakiin hadda soo jiifsa si fiican baa looga helayaa Canfar. Maanta maaragtay waxay ku dhex jirtaa halaagii aan uga digaynay lahayn war ka jooga, iyay maanta ay bartamaha u dhex fadhidaa, cid gargaaraysana ma jirto. Maaragtay gobolka Amxaarada iyaga 2 magaalo laga qabsaday, sheekadu maaragtay si fiican iyo u socotaa. Maaragtay dowladda Itoobiyana dagaal joojin baa iyo waxay samaysay xabad joojin, TDF lama dagaalamaysa, ciidanka Itoobiya lama dagaalamayaan, ama Amxaaraha qabsadaan ama Canfaraha qabsadaan, ciidanka Itoobiya marnaba maaragtay xabad kuma ridayaan TDF-ta. Baada dhegaysto, waan ku salaamay ugaas, waan ku salaamay, waan ku salaamay. Halkaas xaaladuhu socdaan, waxaa jirta maaragtay cabasho maaragtay ka imanaysa beelaha Soomaalida oo maaragtay ku saabsan maaragtay Mustafa Cagjar gacan bidixayn, naxariis la-aan maaragtay yaa ka jirta la leeyahay. Kolka kulli waan maqli doonaa maaragtay cidda maaragtay sheeganaysa maaragtay dulmiga sheeganaysa waan maqli doonaa. Waxaan u wareegaynaa dhinaca iyo maaragtay Soomaaliya, farmaajo, Roble iyo maaragtay ONLF. Roble iyo ONLF san idin sheegay waa arrin bolitikaysan, bolitik laga sameeyey oo maaragtay iyadu macnaheeda iska leh. Waayo Roble maanta in la keeno ONLF argixisagaysaar, ONLF yaa yidhi waa argixiso balkaadi. ONLF Itoobiya fadhidaa dowladdii ku dhex jirtaa, baadagiiso macnaha loo jeeday muxuu yahay, xaggeesa loo socdaa? Okay, ONLF ma Soomaaliya mise waa Itoobiya? Taan in laisweydiiyo weyaan, lan ururka ONLF waa urur Itoobiyaana weeyaan, maaha urur Soomaaliya. Maxaa keenay maanta oo Soomaaliya la leeyahay doorasha imanaysa iyo maaragtay isqabqabsi uu jiro, maxaa dhex keenay ONLF? Dadka Soomaalidu taa inay isweydiiyaan weeyaan, waa maxay sababta waqtigan soo saartay? Sababta waqtigan ONLF soo saartay miiska wadahadalada ama miiska soo dul saartay, war Soomaaliya sidiiba kaleba u kacaa ku faysaa? Ra-iisul wasaare iyo dowladdii iyo madaxweynihii way isku dhagan yihiin, goboladii iyo maaragtay dowladdii federaalku way isku dhagan yihiin, meel wax laga soo qabtaaba lala'ya. Waxaaba ka badan arrimaha ONLF arrimaha Soomaaliya ka badan oon la dhammayn karin. Sababta Roble uu maaragtay u keenay ONLF arrimaheeda, ONLF arrimaheeda uu dhex keenay Soomaaliya, waa wax aad iyo aad anigu horta wax aad iyo aad loogu xumaadan leh. Taan anigu laakiin insinaya ani Axmed Bashiir ahaan aragtidayda, Roble wuu maqan yahay. Bal dhegaysta, Roble totally wuu maqan yahay. Bolitik usii shaqaynayaa ma jiro, Roble wuu maqan yahay. Farmaajo waa u fiican tahay arrigan, farmaajo aad iyo aad baa u fiican tahay. Laga yaabaa inuu farmaajo wax soo abaabulay, sheekadan inuu farmaajo soo abaabulay baa aanu ka shakisanay anu Axmed Bashiir ahaan. Si maaragtay ninkan hawiye maaragtay loogu diro aakhira loogu diro inuu isagu soo abaabulay aanu malaynaya. Laakiin sababta keentay ONLF maanta in laga wada hadlo oo la yidhaahdo ONLF sidana dooda kiyo rabshad ku dhex jira oo maaragtay meel laga soo qabtaba lala'yahay, Soomaaliya meel laga soo qabtaa lala'yahay, ra-iisul wasaare iyo madaxweyne ismaari karaan, maaragtay goboladii iyo dowladda federaalku ismaari karaan, arrimaha Soomaaliya ma la dhammayn karaa? Maxaa keenay in maaragtay ONLF la yidhaahdo halkana badhabadha laga yidhaahdo? ONLF ma Itoobiyaan baa mise waa reer Soomaaliya? ONLF waa Itoobiyaan, ma aha reer Soomaaliya. Soomaalinimada awrka ku kacsataa ONLF waa iska naqaanaa, magaceeduna ma aha Soomaali. Ogaadinku hadda yaana qayaani, hadda balaad dhegeyso, ogaadinku hadda yaana qayaani, magaca ONLF Soomaali ma aha, waa ogaadeen Liberation Front horena waa nigu macnay. Maxay iyagu Soomaali u sheegan waayeen?
أو أنا لفت الأرض شيء زين محي يقو مقع الصومالي ده وديدين محي الصومالي ما أنت أنا ما عرفت أي أرمي ديو سيد كلابا ملقا سوق بتو أنا لو دح جيي أنا تانا روب لا كم مكان أو روب لا دم بما أرك دون تان وأد أرك دون تان أنا أذا جالس واحد يقول شيء جيو روب لا كم الصهاري هل كان تورشة على كمان أي واحد لليه هذا تا كم الصهاري روب هو روب لا هو كدين وحقو التيو لنا ولا جم منو دولة الصومالي وركيك دغيست وركيك سفي عنو دوحا روب لانو اسكوتا تابسد حولها او انا لف اي ايتوبيا ما بقى هين انو كفغا ده هي او يرا دو ور انيغا ايتوبيا ايو مارت او انا لف حد ايما تاغنه اني مدحوينا ايي با اسكو اسكو دغن ان مارت ودنك ايغان ان مارت هاجاجين انو يرا دو ياو غفين لكن او انا لف مرحبا روبل صوت هكالي تلعب الشريف كيكتي شيكا الشريف كود على تيم بكودايز وفير صدى روبل فرماجوكا امام وي لكن هذا امام بوحوكا هلايا انا كيكتيز فرماجوكا امام وي روبل لكن شالي لغب اللعبو أمام بوحوك هلايا ميل بان روبلا لساري وذلك دونتين ده شيكا وربنا حقا لان لسكوبة ده حقا لين با روبلا شيكا يتوب يأيو محايا وحاسو ده حقا لين هلا وروح حقا بدين ما وقا ده كتاب صدين هي ده فدراليزم انا هادو واخ ويان مانتا اك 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 مدحوينه يا روبله اسمع اركر بركاد ميشان كودول كودول دغه مدحوينه يا روبله اسمع اركي كريان ان ما ارغتي غوبلدي سوماليا يا دولتي فدرالكو اسمع اركي كريان روبله ما مانتا ما ما واخ اوفريد هاول ايتوبيا هاول ايتوبيا ما اوفريد هاي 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 اوكي ادو اغ انا واركا كمالين وحكا لنا سياسه الصوماليه مانت اغ اون لفورتم اون لف ايتوبيا بين صوماليا و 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 اوكي ما حار ما الصومالي دحقلي واحد دحقلي انتجريني ما سميي واحد انت رفتي ايتوبيا كسو وردي ذكرني اسم على القريه هاي هاي اني اسق واحد اخي ويكي ليك ويكي ليك سفير كمريكا كايايري هاي اورومادا تركه كجريو او ان لفت ما اوران كرينو واكرينست سفير كمايري هاي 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 ماركا واحد سمي اوكي لكن حريقه ما اورانيو حدين صوماليا كينيا يو جيبوتي كو قرتي دي اكو اكو قرار هيك جبتها هاي واحد كان يحد على حد يدور على جيبوتي ليه والكي اريكو كان يبي ليه انت سوق عليه ما قبل اوكي روبل ان ماركتي واحد سيستان مدحويني مدحويني فرماجي سيستان روبل تاريخ مو قلي تاريخ محي وقلي تاريخ محي وقلي اوكي ان واخو شيخ شريف نتعرف له كلاميا سيحان لواكي واخو ستكون نتزبي
هات تاريخ دوكلا يا شيخ شريفنا واي سكوميدون محايك كل دوين بروبلي يا مان هاي إيمك يا لغو أو كادي أو إن لف مدبات هاي ستة لأن وده كيتو بدولة ده بيكون جراني أو إن لف لدولة ده كيتو بتاعه أوكي أنا مت بنكو يدينا يا أو إن لف دولة ده كيتو بيكون جرتا ومسؤولين سر سرة محاكاة وقت كان أي سومالي يدي بيس هاي ستة إن ما أنت لك كانوا هذا الله أو أنا اللي فيه سوماليا أي كده حقنا محاك يعني صوبت محل وجه جدا هاي أيه وش قيسا هاي روبلا يوش قيا روبلا يوش قيا والفدراليزم وامسيه مجرد روبله فرماج بسوق الفدراليزم امس فرماج كسور جده الفدراليزم سوق سور جس اوكي اوكي عادي ادبم ماتت انا كان بني بايسو حي لانك قبطه هلا السلام عليكم. عليكم السلام يا حبيبي. وعليكم السلام. الله هاي. هاي. قلب دجا. ما هو ألفا. قلب دجا هو ألف ما هني. قلب دجا هو ألف ما سردون في تو تكلم واحد. حضر هو سردون. هاي شال قد بدي سوا حكم ذا من سكان من كنا نوش شيء كرا سدا وفرماتو حول جذي and كل كا عرق كان هذا أو إن اللي لا اللي في إثيوبيا مو يعني ما هالصومالي ما ها ده كان ميشن أو ما رتيس جديد كان سدي كلمة and واحد كبرتي الصومالي اللي بعثه دي بعثتي يو واحد لسان دي بعثه محل دي بعثه كان لحقه هاي هاني ساو جر هاي كوسو السلام عليكم دوات بانكو سلام يا كوسو ابو سوق سوق ير هاني ساو جر هاي هاي عادي أتبوم ماتت وراك عادي أتبوم ماتت أوكي هني يقصون إحنا وقت بنكو سلام يا نروح وعيار تا وحن مقل تري خبر بلي ويد على لعرس كتير سك أيه مرتا روبلة دربيو ضم بضحة كو قراءة يا وحواية ندك كده هاي دارو يهوي نمشان دارو يهوي ميالو هاي روبلة وكامباين دني بو كامباين ويه هاي ما فهمت هاي وحلو كان أنا ألفنا وحواية وشكرًا وحواية لين وحوتها الحاجة سيب دني بيكتمت ما فهمت أوروبلك وأرجع صناع مكبوك حيط ماي دني يو يو تسوق حيط حاجة سيئة خير سمعت أوجين إن حلبان ذي وقوي جينو شبينو بقى هاي ولسكو هستي هاي إن روبلة وحواية كان بين البوه ويا هالدني أو حلو لو ليري إنه الساش الحوار لو تلربي هذا روح ليري نين كان الدنيا الله شقى عمارات كي أفراز أو قال على البلو إبن هاي هاي مركا حاجة سي روبلة إيو مركا قيرة إيو يفرماتو كو حين عيا سو الدنيا أصو أصو هذه لكن تاس مال إيدك أنا أصو دقنا يا تنمشي تعال أن ألف يدين كان لليه قلب دجا وايو قلب دجا ما أسرع إيش السودي بيه مسوي هلا ساقط قلب دجا أسرع إيش السودي بيه مثلاً إيش كسر دي بيه دانو
أحمد مدوبة درتيس هاي because وأوكي تي بي ال اف أحمد مدوبة وإسلاش قيسن شرني كينيا هادي هاد إلى هذا إسلاش قيسن مركا إلى هذا إسلاش قيسن ها مركا نيكا عن بركو مع ذي أحمد مدوبة أو بماتي كوهدان إماتي أو ودنيما إلى صوغلان مغالرة سي لوغو لوغو هريما دو شعبك لوغو درو ويسكو أبعدون كل شيء تقلب ده أقول لك نقطر على ده أنه أوجادين بعض تقالنا ما فهمت منا أوجادين وأورو أوجادين تقالنا ها أورو لا أورو سومالي تقالنا ما كده كستو أوجادين لأنها تقالنا أنا نيكان واني نسكني بأوجادين نمو أهان أوكي ما أنت فرماجة مو في عن تعرف كرو في عن يبقى أنا أنا لا هاي فرماجة عرف كرو أديت بقو في عن هاي بولتك أهان كل كل إيجو هل كش تلابد الشريف ك يبرج يوم بين قونا إسا تلابد الروبلة roblo horta raad inuu rogo haddii daba waa uga dhamaan doonta maxaa aad u taad kaleedan horta roblo siyaasad ma yaqaan inuu garanay weeba cadahay mid kale en xisbi qabiil gaar ah oo Soomaali galbeed oo dhan lagu shaqadeynayaan taageeraya Soomaali galbeed is not only ogaadeen aadiyad ma fahanta dad baale asal ahaan leh deganaan jiray deganaana ما فهمت هذا نقطة قبيل إلا وش هبضة لكن كي قال هذا الله سعده ما قيس الله وقرأ ده سجل تعالى عادي عاد لو كان ده بعله وأنا الأوجي عدت كل جسر دولا الله قاب صدي ولا يا قانا عادي عاد فين فيني ده كيس بحشي فعفن ده كيس كله هتشيك شجع وادير متى عمر وادو بقى صح ما فهمت مركع ما ده عايزه هنا ترى ده دوم ده حوين رئيس وزراء أنا هيدل صومالي أنا هاي صومالي أدم بعنا قبيل كان سيني هدا تساعد aad waa ogaadeen la yahay khayr dawaatiis aadiyad annaga daga baqan karo ma aadiyad waarin aan aadiyad fiican anigu waxan leeyahay farmaajo horta uu guuleysan guusha roobla duska amusila warimaay toobi iyo waxa iska deyn laha laga wax laga yaabi laha inuu ka guuleysto farmaajo la aadiyad ahmed oo tan kala jirta on ela tusamaan isbigan hadda yani sheegay dawladda la heshiyay dawladda toobi ha ha marka sababta hadda loo keenay maxay tahay macna deeq waxa ilaahay iyagu farmaajo aad ku riday siin bay ilaahay sheekada laakiin maanta roobla wuxuu la taagan yahay Soomaali oo dhan waxa iskala ogaadeen dee roobla ha kala garto ogaadeen iyo Soomaali mid kaleeto habar gidan waxaan leeyahay ama daarood noqda ama haween noqda annaga mar dhan dhagaha na soo raacay inaan mar dhan haween nahay dheenine ama haween noqda ama daarood noqda nimayo aadiyad ba ma tahay walaash aadiyad ba ma tahay waxa ku dhigay inaan adeer meeshaan ma jirto waliga aaminin qabiil ba waxay tahay qof kasta wuxuu ka siyaasad gaar on elefna ana waxa la on olif maan xisbi u dagaalama Soomaaliya galbeed Soomaaliya galbeed hadda maxaa loo dagaalamayaa waa dawladdiiba la shaqeynaysaa dagaalka ka jira maxay tahay aad iyo aad bamata toraashi aad iyo aad bamata ahmed aad sidoo kale ku salaamay aan waxa weeyaan aan horta arintaas roble isagay cuni doontaa aan ma aragtay isagaana ma aragtay aan meesha isdhigay anagu waxaan lahayn kolkoor u farmaajo ka badinaya roble badinaya aan maartii roble aqlabeed buu helaya laakiin isaga sagxad isdhigay eeg waxyaala aan la taabsado iyo waxaan la taabsan baajir waxyaala la taabsado iyo waxyaala la isku taabsan baajir roble aqli haduu u leeyahay arrimo Kenya ma dhaxgaleen arrimo Ethiopia ma dhaxgaleen arrimaha Soomaaliya oo qoraata iyo ma aragtay shixilaha shaxdo asaas ugu fiicnayd baadagayso laakiin roble hadda wuxuu noqday aorti xagga dambe u kaadinaysay leen geel uu aan maarta aorti waxa xagga dambe u kaad saaso ma ahayn saas uu kiga dhaday 4 2 3 8 8 2 baladayso arinta maalki kolay maarta halkaas aan kaga gudbayna arinta Soomaaliya waxaan galaynaa xagga iyo canfar iyan galaynaa canfar saad u dogsoon tihiin wallaahi ma aragtay halaagii ugu xumaa dagaalkii ugu xumaa dhibkii ugu xumaa iyo faraha la gashay magaalooyinka maanta la qabsaday waan sheer gareeyay waa daawan kartaan ilaa shan magaalo faraha lagu dhigay anagu canfar waxaan odhan jiray canfarey dagaalkani inigu inagu dambayn doonaa
sheekadan oo dhan inigu ha soo riixanina aya dhinac uga joogsada maaragtay waa kow laba saddex afar wey waa afar magaalo afar magaalo laga qabtay dhageysta meelaha casaan kale oo dhani waa magaalooyinkii waa dhulkii canfartee la qabtay toddoba magaalo oo sii horeyna waa la qabtay anagu canfar horta sida waan u dignay walaa si walaalnimaan ugu dignay si ay muslimnima ku jirto si maaragtay ee ay ku jirto baashi iyaan anagu ugu ayaan aniga axmed bashiir ahaan aan ugu digi jiray oon odhan jiray canfaray hawshan aad dhex gasheeni hawl hadhow toole iniga inugu dambayn doonto weeyaan iska dhaafa sheekadan maaragtay dhinac uga joogsada dadka jaarkaaga a lalama dagaalamo dadka jaarkaaga a lalama dagaalamo diinta muslimkuna waxay sheegaysaa jaarka ninkii nabadgeliya iyo ilaa alla ka nabadgala maad dhegeyso iyay tidhaha soo mahayn qolkaa canfar waan kari weynay dhaga wax maqla canfari maanta male runta haddii la sheego canfari waano way maqli weyday dhaga wax maqlana male ha dheg quraatay leedahay dhegtiina waa la buuxiyey amxaaraa buuxisay amxaara hadday maaratay ku shubatay waa lagu guuray okay anigu si kasta waan u hadlay waxaan idhi canfarey dagaalkan hadhow toole inigu inagu soo biyo shubanayaa dhulka aad degan tihiin eega bal horta geografi ahaan dhulka aad degan tihiin iyo etoobiya iyo dhulka aad degan tihiin bal isla eega sheekadan baan idhi meel kastaan ka maray canfar waan ku kari waayey taugu horeysa dhulka ay degan yihiin waa dhulka maaragtay etoobiya laga quudiyo weeyaan etoobiya wax usoo maraan ta labaad waxay degan yihiin laba maaragtay casab tii casab iyo tii jabuuti labadaba iyagaa degan baa degeyso tigre ma degano oromana ma degano canfaray bal isugee geysta maaragtay geografi ahaan saad u degan tihiin iyo danaha laga leeyahay waddankiina intaba eega oo maaragtay arrimahan farhala gelina oromo waa walaalihiin si nabada kula noolaada soomaali waa walaalihiin si nabada kula noolaada tigre waa walaalihiin si nabada kula nool iyaga haddaad la noolaan karaysa cid kale ood la noolaanaysa ma jirto saddexdaa qabiil unbaad la degan tihiin cid kale oo idinla degan ma jirto waa tigre waa oromo waa soomaali saddexdaa qabiil iyaad la degan tahay ood la jaar tahay ilaahay kuu doortay aayar iskala heshii ma aragtayay xarfad yaroo siyaasadana kaga bax sheekadan canfari waxay tiri yuyuyuyuyuyu junta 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 macal dumarkoodii junta junta war juntahan maa maxaad akhrinaysiin baha degeyso war juntahan iyo waxaan inigaa laynagu waalaya wax junta la yidhaha ma jiraane ay isdejiya canfaray maya junta baha degeyso keliya waxay maqleen junto wax la yidhaha juntoy maxaa tahay ma aynan odhan canfari ile waxa weeyaan inaad macnaysatid magaca haddii laguu sheego wax haddii laguu sheego inaad macnaysatid baa loo canfari macnihiina way diiday anoo axmed bashiira oo aha u macnaysatir yidhina waxay yidhaahdeen maaragtay no junta unba yidhahay okay junta junta maxay dhashay maanta jeebkaygu riday bay yaa dhacdaata uga digay si kasta oromay weerartay soomaali bay weerartay maaragtay tigree bay weerartay canfar soo joogsadaan ku kari weyn war dad muslimiinaa tihiin war ilaahay ka baqa amxaare iyo canfar isku xuduud maaha gobolka ay amxaare haystaan waa gobol oroma gobolka wallo waa gobol oroma oroma iskale oo mala zinaaw raaciyey amxaare raaciyey dadka ku dhaqani waa dad oromaa gobolkan iyagiina culaysisteen soomaali culaysisteen maaragtay tigree culaysisteen maanta abi axmed xabe joojin iyuu la saxeexday maaragtay t b l f xabe joojin baa ka dhex dhacday nin militaria oo etoobiyaani maanta t d f taa kuma tuuraya rasaas droontii waa la joojiyey saadood ogsoontiin baa degeyso yaa isku soo hadhay faanadii canfarta iyo faanadii amxaarada yaa isku soo hadhay tigreena waaba intuu doonayeyba meelaan jeclaa roob igu eryadi weeyaan
تجري شانس كقرة تورادين أي يا هاي إن في دولة فدرال كده بحضه أو عنفر أو مارتة هالكاجو جو تلو دايو يا مارتة أم حاردا لو دايو تجري أنت ورادين أي بابا أنت أنا جيم كقرة تورادين أي تجري ما أنت ودول جوا عد كلا حد لا يسوارنا يسدانا مجرتو إلى اللي بوسو أرو أرو يا عنفر دو دويا دو دويا تغني مرمى يعني حدود حد كجيبوتي بعد كيسو إلى اللي بوسو أرو ريو تغري ما دينيان واي تغري عنفر واحد أوجي ستبي أوجين هذا وانت كعنت وسوق بستيفان اللي لو أمحارا يعني ما رتى يال تغري أو كاجيسن قمدي جيدي عنتي دومر كي أنا ما أردت تقرأ قال وضع كوبس هذاي يا كم يا كقيب قالي عن فرع كقيب بش أنت كلو كقيب بش مجد يا محارو لا تقولي سو عن فرع ما أنت واحد تاجن تهاي يا نو هذلاي أنت وهذا ليس مجد تو واي أنا ونوشي يا عن فرع عن فرع اللي جيستان رنجر أبي يا أحمد كادر كيسين بريتو لتقرأ ويه الشيء نيان إني جم ها إني بريتو لعدي قتين إلا ما عوين سياسة الناس كلها قتوى واحد أم حاريو تقرأ مه الشيء نيان ولي قوت إلى قيامة مه الشيء نيان أكسونو تا أبي جنا وسكوك يا واحد عفرت المساكين تا إيه ذا إسقاطي أو إسنح جيسي أبي يو أنا قلنا جنتا أنا لا تقال منا جنتا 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 حتى تو مركبة جنتا ور جنتا هذا ما تقال عفرة وحلا يداو ما قرانا يعني جنتا أمي كلي حتى أرمادي ما أركته والله إيه يداهن جنتا ويان أو يلاين قريه ذا قبين حوله ذا بوبين واحد كست كقاتل سومالي دي بيداه هو جنتا أو يلاين أو واحد كست كقاتل عفرة ما أنت ماشا أحمد بشير معه واحد لقي يضع إسنكتي أنا وإنت دقنين بلا سجو إنت أصدن عن فري جوغ وحانا هين ليقى ما هاي دي الله يفيق وغوذو ويدين كجوغ عن فري أريمان هدو طولي بي ميل قدن بي سجو يمادين بي روب كل كو دو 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 دي روب كو هالكا ونفرديو ميل قدم بيكو سوء روران أما حر بي نقضان أما وبي بيسكن نقون كران دقال كان إنوكو سوء روري عنفري كجوغا معين باد واي وحيلي هوكو سياد واي كجوغ عنفري سوال على النماء يو أحمد بشير ولسو تقنالك محايو ملايين إن عدو كوان سياسة إن لفكرو أولي دادور وحن حقو السعودة يا أوفي عنيد عنفر ما إيه هبا يرى تفكر كنا ويسك ديتي نمان أكتفي سيالة أو عنفرة يا عنفرة لا تساعد كجرة يلايفك أو رانا يا عنفرة يا النهاي عنفرة يسدان جنتا جنتا عنفرة جنتا هناني ما هم حي أوراني ما أنت هادلان هادل دي ما أنت دول كيني والله هايستا أحمد بشير واحد وشيغي وحنا يا هايت ما أنت دعبنا إنسان أتقول لي دين ألكن على قبضة دي أبى على لقب صدي أبى على قرتي لقب صدي درات ما لقب صدي أبى على هذا هالكن وعويا والله كتير شن مقال مارك إنسان شن ودن أحمد بشير تنو كدقي ما أنت درون عن فرما هيستا درون ماذا هيستان درون بل عرح بد درون هذا قاضي عن فري درون كده الدولة فترة هالك إسكالاي دولة فترة هالك نوع حلا صحيحتي إن ما أردت حبت أن لقول ردي كرين تي بي ألف يا كومي حينا أحمد بشير دي أحمد بشير كنت كل أورف دي أن رنتو أطي قرار ده هاي إيا أطي معان تايبا كما قبضو واني ني شيغي يوحن أردن إن حدو طول واحد إن قر قدب كلا يدي دحق لي واحد نغا سو سارة لواي دون ما انتيا نغا سو سارة شيكا دي جنتا جنتا دي وي دماتي أبي أحمد ما تجنت مو يدا ما يدا أوي جنت ذات شيء يسين ما أنت أبي أحمد جنت ما تكمل ليسين ما جرت تيفي كا إتوب ما تكمل ليسين واحد جنت ليدا ما جرت ده كل جيبه جنت ده ونهايه هالك أسمارك بده هذا جنت ده هتي
يا دين مغلي سمرة تي في مالي سمرة ما عدون كلام حيرين نو جنت دي كل جيم بين نقول سو جنتو دي وتعني نيجي تيجي إيه لها وربلي يرى فكرة وصيدة بني آدم أو فكرة عن فري دت كين إن ما تدعى إن ما عرقت هي حق لا فنينا ما أنت عددين ما دت بدن بالك يا لك قحيي دت بدن بقى يا قحي وحلا سيالة لا يهاي أنت مجرتو وأكل كنا تاويات كسوكر قرتين بهذا الجسد دت كسوق حي يو إلهي ويدي عن فرد إلهي ويدين دت ما مساكينا أم بولتك شقة كل هين أو حول هذا إسكان نقضى أو آية ماشوا ذا إسكان فدوح على السيء إسكان إسكان هنا يا لدول تكتين قد دافد ما أنت يا وحسين دتك أنت تقرأ أو قحلاي أنا كل اللي تقوم تا تقرأ قبل ما نادي تقرأ قبل سقوا أنت ما يست دو ما يست سقوا قريه هيست أنت تقرأ أنت عن فرق حق قبل كتقرأ قشاي وين بتقلي وما عرفت كل واحد تقرأ على سونان إيه لعوني أنت نادي نقول أكتك عمان إنسان اللي ذهين يا جرجارة اللي ذهين يونايتد نيشن كم حد وقده واقع يونايتد نيشن كنا ونودي عرونا يعني لكن بدي أوراد عنتين قام باين نقول ما كان قام تيجي أوراد عنتين يدوي كي القادة حدا دعدين قام تاسونا باين نقول ما كان سيدو جرجارة سندت كينا أوكي وسوالك حدت كي عندما جوكتو وأفر بقول إيه كونتن كيلومتر دول عنفر الله يستا أفر بقول إيه كونتن كيلومتر أو دول عنفر إيه الله يستا مانت يعني نيجر هذي إتالا سكير دان ملايدين أفر بقول إيه كونتن دولا ما دول يربا إلا ما كوداري مالا أني ما كو سمر ياجي ما دين سمر إيو أنا ماركت أنا سمرية دان مقالة إمسي سجرين ستح بقول يكتن بيهات سمعين أفرت بقول يكتن قال كيف كيمي دان تاس أي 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 أبس ستح بقول يكتن بيهات سمرية دان بالكي ملا يو مقالة أفرت بقول يكتن بان الإيان رقا هايستا إنيغا سوقرية ما أحمد بشير واحد سوقرية تيدا فيادو واحد سوقرية سمالي إنيغو عدين تاعت هايسان حتى فيسبوك كو سوقرتين وأفر بقول يكتن كيلومتر إن ما أركتك عنتا يكودك تجون تادي بالليدي. تدل كين إيه هري؟ معاين إيه هري في الكادي عفري؟ واحد محيو يا أوكي عفر بقول يقطع دل كين نوبة دل كين نوبة مسون دقنا يا واحد يروي يام بين توا. تدل كين إيه هري عفر؟ هدي عفر بقول يقطع أجون تادي ما أنت قبستي. دت كين أي ما أركتك حين قارير تري الجلان. قارنا أي مارة تتكريج يسجد جلنا قارنا أي مارة حقني سفره وصو السودان ما هيني هاري دول كيني هاري بالكاديو دولني هاري مجرى الطريق يوم بيني هاران ملني يا واقع هاري ملني الطريق يوم بعده الطريق سفره يوم بعده ملني يا أفر بقولي كونتن دول كعفرت هم مدن موقت دول كعفرت بقى وحير مكبدين يا أفر بقولي كونتن يعني كيلومتر سكوير هدي لي الأساس أنا ملني يا يو كبد يو كير يا هيمان ملني I don't know بلاتنا قيسو أخرستا وعاسي وانشر قري وضع أخرستا ها بنتو حتى ايك ايك واعوين وحي قريان بمانتو ويس قرين كرويد ويس قرين كرويد ويس حجين كرويد رمت الدين لما قرين كرويد حتى آس استلايد حتى ما آس كريس رمت ما آس كريس كل كا عنفري aan wixaan uga digaynay si fiican iyo u dul joogta warniki Ethiopia ga soo wacayo bal soo wac ninki saaka soo wacayo isoo wac Umar oo bal soo wac Umar oo hadaad maqlaysood meesha ku jirtii soo wac war Umar oo isoo wac WhatsApp kayga soo wac hadii aad meesha ku jirtid iyo meesha aad kareysid beega soo wac ina eelayeen soo wac anuu waan number kaagi boo mulla ahay bad I don't know wax soo noqdo ma garanayo number kaagi boo waan laahay ساق واحد سو واحد لكن نمبر كيبا وان لا هاي ما أبوه نقد ما كنا بالبا عنه وربنا سو واحد هاي سا وحيرة أبدي هذا هاي سا and وربنا آوي نمبر كيسي إلى هي قام نمبر كساق ويجا سو واحد أوكي بلوك هذه أنا وصف بلوك هذه وصف كي ما كو قرا بلوك هذه وربنا سوق هالكنا كو قرا يا هذي ويجا يلي
هدو يغي يلو نمبا مرتين هيا او ما ركتي ادي اد قالوا ان عمر بالي دا دا وان اوكي waa diiday ay dhisay number kaaga halka aad ar ku sameey xitaa uu diiday war hadu meel aad ku jiro war soo waxaad ku jirtid aduun ku jirintay isaga jirtaa badde hadu wi soo wuxuu noo maxay soo qaban weeyday oo soo qaban ku jiray maxay hadda aad ku jirto umar oo isoo wa baad dhigayso war umar oo may maqleysa reedra meesha ma joogtin warid reeda reeka buuxi meesha ma joogtin reeka buuxi ريكا بوعيو ماشي ما جوكتين ريع عود عيدور ما جوكتين ماشي عدا جوكتين يصوع انوان سبين كرواي نمبر كوان هلاي لكن اي مدع عيو با واساب كيبا بي تيدي بالنمبر كينان كوينان انان واح بلا دك يسو ريع عيدور عدا جوكتين عمر اوشيغا هيصوع عدو تولو يصوع عرونيا عرم عاي سوق مو ايدي انا سوق بطان ربي محمحب عرونيا and what well, doesn't matter aan waa weeyaan kolka aan maarta arinka halkaas socota canfar maanta abaadkii ba ka yeeray abaadkii ya ka yeeray wali weeyaan abaadku wali ma gaalay isma gaadhay canfaray ahmed bashir dagist wallahi la isma gaadin canfar inay abaadu la isma gaarin lama dhadhow wali ban anigu maanta inay edeb la idin yeelo oo miir kale inagu soo celiyo aad iyo aad baan u taageersanahay انت اللي اذن قراعو لبرك اللي نقا قراعو انا ادمير يالتان اديد بمتاقر سنة وايد دور وادي دينوانو مسلمي ما ديتين جارني ما ديتين بني ادن انت ما ديتين محان دي نقوف علينا بلوك هاديو ما اخرى عندنا عيق قليزين أخرما ما أخرى أنا قاعد دين عنو قليزين مايا ما أنت إن سال الدين كراعو إلى دو دويو أي تماتو نما كاتري قوي ما دين أنا وان تاجر سنة أحمد بشر دانا إلى عاد أنت أدمير يلا نيسان ضد نمي يلا نيسان ها ست تبلغ لي نجوب ها ما تقيسو ما أنت جنتا جنتا دي يوش هذا خنيسين الكاسة مرتاي أركي أم حاردة أو إساقونا أن ما أركتي أن أبي أحمد كوكا عن سيري أو يلي أنه هبايا راتي واحد دولة فدرالة من نقانو أنه حانا هاي أم حارو أنه تقرينا مدينينو أن أرومنا مدينينو هالكاسي فانا سعوتا أبي أحمد هبايا راتي واحد كامر قادنا يا مجرو أو ما أركتي فانا أم حارد نمان ويسكرو على ذلك نمان ويسكرو على لماذا يقول هذا؟ أفان أورو مالين تبدا أورو مالين والفتاجر تادرو مال تادرو نتو أفيف والفتاجر أبر الدنيا وكمان كم نور نتو الدنيا وكمان كم ما أمارا والدو أركا أمارا والدو أغرتني ليو بوريسين أمارا فانون أمارا وان كبدو أمارا هندي هركا والكبة تجبت تين يقرو أسيشان أجيتي أمت أورو موف أجي ساجرا بي بي جي أجي ساجرا يا أخي رب ما نانو رب ما كبدي ورم عندو قاي سليم تاني وني عزاؤن ندند تاني برد نما تيمون فدوني أنا أفان سومالي تيم أفان سومالي تيم تبدا سومالي نو بلي ينكين غرو تاني وان رادو بنو تكلين كبد وان اتجمدن تكلين كبد تاني arayenu du ajr orom ya khis jolle oromo du jrawar shane da jeeti bibin deme ummata gatu ummata oromo gatu asi kan bibi da je ofu ma vola jeesu jirti war oromon khasara tana tana che jirti amari ni qaba fanno fi
ليو بوليسي أمارة كبا ما في ولندوين ولندوين قايسان برنامج كبا نوتي برنامج كبا نمني بر برنامج كبا برنامج سريد ديمنا نوتي في عن فرتكم تاني غير ألو السلام عليكم ألو السلام عليكم عليكم السلام أحمد وقف سلامي ولا قاعد صاحب كسام أحمد عسبوك هذا والحمد لله وروعك ولي ما شاء الله أنا قلت بهاي دهدي ما درت يا محاري محارب تاني ورمنا متيني لو تكرنا متيني نيجي قوبا ما تتوه تبغى حكوا ترى قد كوجي عاديات قد كوجي وبيه هو قلنا عاديات أبي أحمد وكيل عيد ما تصور نقطة محارا محمد جوهرنا جوهرنا ومحمد جوهرنا وكيل ورمادي وعسكو كنا قالت يا مسلم كيف عسكو كنا هاي وين الكلام ما درت تاني الكلام حدين هاي isku duumliday namaad ratay oronimadan oronimada ku gumaysanayna haay marka amar amhaariyada u dhamaatay afarna waxa weeyeen haan waa qoladii wabiga laga talaabay yuriyadu faa'iido ay leedahay waa laga talaabay horey waa laga talaabay horey waa looga talaabay inta ugu dambeysan ayaan dhawayd wallahi ku xuriidii kama qartay ay oronimada haysta haan Soomaalay gudahaan galayna anagu afar digta ka dhigan aniguna xagga ka soo galay buu tigreen xagga soo galay een afar la waayay buuri waxay way waa cudur ma in la baab laakin la baab iyo marabna afar laakin afar way iswaanin weeyday oo ma ay dadta la baray waa cudur cudurada adduunka ugu xiray dawada lahayd waa afar iyo amhaaro haye Itoobiya hadii laga qaban afar iyo amhaaro haa nolosheeda ama soo noqonaysaa ان شاء الله عن فروا كان هذا دولكدي والله ودا قبصدي ما انت شن مغالا شن دول با لا قبصدي 400 400 كيلومتر با قبصت اي كان قبصت تيغري كان قبصدين الايان غرغاراي ده هيسا دوله ايثيوبيا وا اسكا امستاي درون ما كعيو دوله واحد بدن باتك هذا شو تري ورد جوك سدا أي كان ما بين أي كان عليه ما بين واحد بدن باتك هذا شو جوك سدا تري أي يا هاي. هو ما ياري قال بودي صاحب ها وقت أنا ما أتى أديك بديم كوع عيال قفقون دعبي هنا ديتا ها واجن تيرين ما نك واجن تيرين أكيد جوك سوى ده مرة عابلا كرتا هاي نكي سوتي سوت جوك سلا جوا سوت جيب سلا جيلا هذا سوت جيب سلا جيب سلا يا وكو أوي على عليا ما أنت واقف صوب البوست غرين مالك صوب البوست غرين يا مارك مارك أتسلى ومت صومال حتى على قبتي تنا حتى على قبتي لين بور تنا حتى على قبتي لين أعملو ها أنت هبين بدو سوق عشتها محار تذكر ما تذي يطمرك على علوش كجوي ورماد وعلى تا ورئ ولا ما يرئ من رئ ولا صومال يروح دمر مدلو ويل مدلو مساجد تذكر الله يبيد له رئ ولا لكن ما أنت واقع عقابي أكو دعبي مرّاقة نفسك مرّاقة نفسك هروب هروب ويوتك دقاء مانت نفسك مانت وحالينا عفري هتان مسلم تهين كل اللي وحالو ملاينا مسلم وحمدتنا نصبه قاله اي إلهي نو طوبت كانغو اي ورقفتي آن قال ربي ونعافي ده هذا ما أورانا يان إله ما يدرس كاك هتان نعلو وخلاص حتى واحد لقبتي لين تنع لقبتي لين ماشنا لقبتي لين هتان صح تيري يفتي وطبور تاسي قبت هذا وابور محكدم بيان ما قرني لك يعني هيك يا مركا بورتي وات بورتي على قبتي لي بورتي هلقاي كنتال اي انت صوتورين موقت بور على قبتي لي اوي قبدي سكه ويند او ندكتي ور نغداف نغداف هاي قبدا قبدا هاي نغداف نغداف هاي انت اي وات يا يعد وات اي اي ودورت لك عشي بدوي بداو وا بولتي غويان وحاس وا بولتي غي اسك داف قبدا الله عندي قبدا اور الى يا نسي قرا بورتي حتى لقبتي لي حتى ساعات كور على قبتي بورتي حتى ساعات كور نمك تقريكي ما سوغل عادي ادفع ما تصدهر عليك عادي ادفع اوكي عادي بعد ما اشتياك يا احمد بل هذا نقيسا الله هو قيدي بي صوت ورطوري هو قيدي بي صوت ورطوري سا ليا واكن عفري عفري محويلي مرسو ويني مقالة مدامتا ما افك معنا افك دمانا اسف يعنو قرا اكاكي يا ايه بلوك هذي كني مقالة مدلئتي بالله أنا مقالة ميا مش مقالة بورت مقالة كوك تالها بورت مقالة كوك تالها أيوة هذا سوق راي أي سوت again and سوت ترتورة ولي بيل سوت ترتورة أي أكون الدرون ما جرتوا درون ما جرتوا أبي درون ما كأنه يوم هاي نيت دواء ده ديت كل ما بور سوت ترورة كل ما مقالة سوت ترورة يا إني يا إني وكذا يا دو قيل سريس يا دم
أم حردو قليه دي أم حردي الله يدين وانا وفانا النهاي ما هي بان النهاي ده أم حردو قليه أنت بورتن ساعات وربالة ساعات كوربالة قبتها ساعات كوربالة قبتها مو بورتن بعد كده يسوع وربالة أم حردي فانا وياه تدي عفري ها ورجوجا ورداية ورما عرفت إيش كده في رفشتن ورني ورمضان يوم سومالي إيش كده في أدم عرفت إل أد بعد الكل إنسان واتي دين هاد بقول ببوري سطور سالا سالا إيش ساكنة كهرين بدنك ولا سالا سالا إيش ساكنة كهرين بدنك وربورت مرمر واحد كنت على عقل وسكت كنت على ولا سالا سالا إيش بدنك ساكنة كهرين بدن كل ببوري سطور كل بوحي سطور إن ما عرفتي لقامة حري تقرأ إني كارا واقعد ميت كلا يدنا سطورين واكن بورتي أو لقبصدي بيسطورين مع العيدن كي تي دي اف تا هو قبصدي مع البورتي وتعسان كير ساري مكتئب ها بلا تريسون الله عن فري محان إني واني الله عن فري محاسي ولا التنمى إني قد دقي محان إني عن فري ولا ليال جوك سدا iswaaniya haddii tola dagaalkani inagu inagu biyo shuban sheekada Itoobiya waan wada naqaana Itoobiya ee xitaa waxan inii gaaray wax kale ma aheen ee bariga TPLF to ay dawladda ahayd ee waxa la oranay shacbiya la oran jiray shacbiya baa la oran jiray oo qoska shacbiya lagu tilmaamo khalas wala dilayaa ba ka dhiganta ma gobol kasto tagta shacbiya anta shaazin bal anta shacbiya baa la oran jiray hadii soo xitaa halkan inii gaarayeen zimbalante shaabiya ba loodin jiray amsoodu shaabiya tahay ya loodin jiray loo hanjibi jiray dadka maxaan loodin jiray warshalay Itoobiya waxay lahayd shaabiya zimbalante shaabiya ba loodin jirtay maanta shaabiyadii wataa Itoobiya qabsatay ee Itoobiya saaxiib kala magaalada Fifine gudaheeda joogta shaabiyadii isayaa safar ku ama shaabiyu dewa ka maanta halka joog sheekadani way isbeddeshay Itoobiya aan faray wax ka fiirsada iska dhaafa junta juntada nad wadin shalayba shacbiya shacbiya meel aan idin marin ma jirto meel kasta yaa idin baad riso war shalayba la odhanay shacbiya anta zimbal shacbiya anta zimbal onek waxyaalahaas la odhan jiray soomaayn maanta junta junta baa la bilaabay aan faray ha maqlin baa ku waxaan juntaale leeyahay hammaqna aan faray oo adaa lagu duulaya ee maaragtay iska ilaali shicib badan ma haysatid dad yar baa tahay ummada aan faray halaga u soo radina wax junta juntaale ila ma jiro iska dhaafa aan aniga id oranay waadi diideen xitaa axmed bashir junta baa tiraa anigi walaalnimada inigu waaninayay xitaa antay juntaano baa la yiri baad tagiso axmed bashir juntaano waxaa ka soo hada waraanu juntaa ma yeeyay iniga idin waaninaya iniga aan dariiq idin saaraya ummadan canfareed ee masaakiinta halaag iyo dabha gelinina dad masaakiina weeyaan politik war kama hayaan xoolahoodaas iska dhaqdaan aadheer masaakiintana galaafanina aniga idin lahaa xitaa waxaan wacay activist canfarto ay leedahay mid aanan wicin ma lahayn war maadna ilaahay ka baqin heebi kulay war aadheer waxaan bari shalayna waxa aad shacbiga ahayde maanta waa junte مان أمتنا عنفرتها هالليلين كداف عنفرت قوني هستيستان ما يكوين أنتم جنتانوكو أنت جنتان دقافين هندي أنت من عمين دقافين أنا جنتان دقافي على اللوم عنفرست دقافين كعنفرست دقافي أسواتون جنة ورا جنتا ورا ورا أحمد بشير أحمد بشير كنا جنتا عالد جنتا نوالد عنفروتو لا يمغلي واحد دقا هلا يكفرست لما دقا دقود شد ولا سالة سالة سيبودي ساكنة كهرين بود بعد كيسو أحمد بشير أنا ميل دير بان كفكرة كما فكروا ميل يرير أو بلا معنى كما فكروا جيم كو شحذو هل كأوس عطان أنا كفكرة أوكي أبي ما توه شيء تدري في أبي رسالة كمري ديان أبي كحالتي TDF iyo iyo dan ciidanka federaalka Ethiopia no caalamka oo kala saaxay ina habad lagu rideen aan faray adiga caalamku ma koogiyay adiga iyo faanadan ila caalamku idin ma ogeyniga dad waxa tihiin bilaash ku daalaya
ما حد ذلك سين واحد قال لي سين أنا جرني موقف أن الحين ياتين محل دين لهذي وينك لأن دولة الفدرال كوا كلا الله يليلي درون تك جوجي أنا ما رأيت رصاصة الجوجي أيضا كاك كلا صباح ولا شيء قال لي بلقوه الدكت إنانته ما ناچوا إنانته كيد نو إنانته وريدي يدي أشون إنانته بعد كيسو إلا ما لين كده دقائق إلا عد ساد جنتا جنتا ده هاي زين أم بالين ده حاسو جنتا ده كجرا ده يوم بتوعني سامولي إلا عد ما لين كده دقائق أرت ولي بعد إذا نيسو كرمني سمجرت قبل كلته عد إذا نيسو كرمني سا ديا كوسو كرمن هذا أرامة كوسو كرمن لا أرامة واحد حماي سي هذا سومالي كوسو كرمن لا سومالي واحد حماي سي تجري يجي يسوي كسب الداف حتى مال عاد كوبا قطان قحطي إنه كوبا غدا حتى ما يستان مانت قبل كورميا نن عفريكم بقان كراي قبل كسومالي نن عفريكم بقان كراي يا إلا ذا يندي سو إنه ما هو حصل هو جاي يلا جاي واحد نجاي إني جاي نجاي سومن ما عنده شرب عندي أنا كجوجنا لا عفري بليز بالله عليكم إسوانية أمدى مساكين تي مانتا إنه يكون إنجيجان لوكا عنفرت نحده هذا مو يعني تماله بغدان ما يستن والله أنت أوجر تمكلي كريان أرامة ما يجلس عديتي عنده فلا أرك اسمه تي كريان تاسيه دولا ما هو ضد إدو لواني اسمه بلا بيه بعد كيسو إت ما تي كريان عف ضدك عنفرت ما تي كريان يا هلاك ومدد أوهر سير وهلاك أن يجد جينا ورشيبك عنفرت عجلينا دمان شيبك عنفرت عدح جلينا أنا ما عرفت هول عين شقة كل هين هاد حق اللي كجوجا على لا عسم محمد أو ما عرفت إن أقوية هنا عسم محمد يقوى كله أنا ما عرفت كل كأركان شعب كود اللي جلنا يدب كده حد يسوي ويكجل الشيء وينس كجبهن نك عسم محمد اللي يدادو نك أنا سويون تشوام اللي يدادو أنا ما عرفت وين إن عنفر ماشي لقوله ماني ويفهم مني يو الحاج سيموها ها ويفهمين أوكي ما أنت عنفر بقول يا كونتون يلا إني جاها يستا كيلومتر ورو إنا واتسوي إكرتا إنا ما هي همزة موها ورد مبارك إيجا سوى أما فيسبوك إيجا سوى إكرتا أما واحد إيجا سوى إكرتا ميسنجر كا messenger kayga hadda haystid waan ku soo qor war messenger ka soo qor bal bal messenger ka halkaan duliga suuq halkaasan ku diin duligaa aan messenger ka arimaan aan farto aan wax aad iyo aad looga xumaado weeyaan dad masaakiina ayaa lagu guuray ilacadna la dhigay dad masaakiinta lagu guuray ayaa ilacad la dhigay ma fahantin aanu aad iyo aad banu xumahay aan maaragtay umada aan farta maaragtay maanta مالك كوكا هدبا عن الهين حتى مالك اللي دتك ولا مالك كوكا حان وين اللي هذا مويه حتى هذي والله كوب بقي هلاين والله ما دتك غير والله ما يلايان وايد حمام بيوكيستين حتى يقولون عديت يقولون إيمان لاين يد عديت يقولون لو ما صدق وان كرو هل كي كوكا حيانو كده مساكين تعفرت اللي مالك وين وين من نبض قوات موت مال نبض حتى لو مر يجان واحد سقوان وركجوجا جنت جنتا ده اللي وابينه عن فري بليز استجي وروحان جنتا شلينا وحين أورنجر تيتوبيا شعبية شعبية إن أورنجر بعد كيسو ما أنت لجنتا جنتا إن لا هذا إيه عن فري إسكت نافا وركان جنتا جنتا هذا إسكت نافا إذا أورنجر ور تلف كيغا عن كوسو قري هذا سو قري سو هذا سو قري سو سايقو رجيم سايقو رجيم هذا سو توري تطبع فراي ويدوي لا فران صار راعي ورد فران ما وده كان جوتين ما قانه موقته وكواني صوتوري آه وكوان صوتوري بعدك تطبع كورني ور فران كوس صوتر وفران من فرا وده كسبه ولاية هاي وده كسبه فرق جوني ولاية موقته وان صوكر يسمعين ورسوم صوكرين آه وما بارك يبي ها وكوان كوس صوكر
halkaas adiga soo wici kartaan ma aragtay cidi dhiiban kartaa ee ka dhiiban kartaa ee ma aragtay ee Soomaali state ina ka hadlaan rabay ee ma aragtay dad bay kulka horaba ee balna soo wac oo ma aragtay Soomaali state aan ka jeeganaya dawladda Mustafa Cagjar iyo waxa ka jeeganaya ninkiiba waan waayba meelo marayba waan waay yaa adigaysoo meel alla meel u maray qofkii waan waayay waqtigan ma la seexday Itoobiya waqtigan ma la seexday misaal soo jeedaa kolka anagu waxaan leenahay ma aragtay dowladdan Itoobiya abiy hogaaminayo ma aragtay hadda waxyaalaha ka yara muuqday ma aragtay hanjabaad loo wado ma aragtay ay wadaan nimanka faanadu itaal bay isbedeen hadda oo waxay u maleynaya dowladda Itoobiya inay hadda waxba ka qaban karayn saan u arkayno dowladda Itoobiya uma haystaan ba dowladda inay tahayba uma haystaan abiy goortu ma aragtay ixtiraam isu yeeli annagu ma garanayno laakiin xaaladdu ka dhex taagan abiyii iyo faanna ka dhex taagani aad iyo aad bay u fool xun tahay faanna haddii la qaban waayona Itoobiya horta way burburi ururka faanno haddii la qaban waayo Itoobiya way burburi ma maqasheen Itoobiya inay burburayso ururka faanno hadda waxyaalaha uu ku dhaqmayay waa wax aad u foolxun waxyaalaha uu ku dhaqmayay aad u foolxun yahay xitaa ixtiraam uma yeelay ummadihii Itoobiya ma aragtay waxay ku leeyihiin Itoobiya waa waddan anagu iska leenahay oo ma aragtay saan doonna ka yeelayno dee bal waan eegnaa xaaladdu meeshay marayso waa xun tahay aad iyo aad bay xun tahay laakiin maxaa loo baahan yahay Abiy Axmed dowladdiisa inuu ama dowlad noqdo ama base ma aragtay uu dee suu dee horka yeelay suu ka yeelay anagu ma garanayn war halow war xagga ma iga soo wici kartaa ama i soo wici kartaa adigu xagga messengerka messenger ka taaga soo wacdi ba fiican la facebook iyo whatsapp ma whatsapp kala ma maqli si fiican looma maqli hay baad rigayso Abiy Axmed inuu isagu u maartay lugaha isku dugay isagay u taala laakiin faano haba yaraate dowlad uma aqoonsan Abiy Axmed amarna kama qaadanayso way cadaysteen warkooda xitaa dowladdi kilka amxaaradu waxay raacsantahay faano raacsantahay madaxweynihii ma aragtay amxaaradu waad maqlaysiin qudbadiisi waxaa ka mid ahaa anagu faano hub baan siinaynaa mooyaan hub kama dhigayno baadagiso waa kii madaxweynaha u lalahaa ee la dhigtay federaalka uu dhigtay meesha Abiy Axmed siduu taladan uga dabaalanayo horta wuu ogyahay kolle waa nin siyaasi ah ma aragtay Abiy waa nin siyaasi ah nin loo dhuuman kara ma aha wuu ogyahay wuxuu waxa uu qabanay already wuu dhammaystay waxa uu samayn doono already wuu dhammaystay xaaladda Itoobiya halkaasi maraysa oromiya ciidan aan way isku filan tahay ma aragtay oromiya cid maanta soo weerari karaysa aba yaraatay horta ma jirto waa haddii shicib la helo weeyaan shicib haddu ku taageersanayn ciidankaad samaysta wuxuu ka dhigan yahay male tani umani oromo waltay harka walkabate wal ajeesu dhiise harka walkabate qaraa diina saababahu kaba umani oromo yodhugaafiita arannuutu walfitaajir ilmaan oromooti wanni bakka hunda reefkisaanii bakka hunda oromiyaa kaysa
ورينا جايين أرجعنا را المان أورموتي ركنا نويدو جرو دينا خين أركود أبنتي نوت دينا ولي توجر يا أورمو دين نخيسة إيس هجرة ديناتو كان نقول جرة تنو دينا بر بكسي لا دينتي ببانو نوت ولي ببان را يودو غافيت me amara fa kenya amara hafudun amara kuni fano kaba motuma amara kaba liu polisi amara kaba mafulendo inaisan malif takatani nuruddu lajran oromia mabal matfad alabat malif nunjan nu arkaniti nu tigaru nu tuwala jisajra bibim babate شونكشنة أجيفتي أونكشنة قباتيتي بيبي أجيفتي ركنا خينيا يون وار كافة جاتيس نوتو فار كافة جاتيس أندوغانس دوغوات بچونكاري يو دو بنتون نوار كافة جاتي نوتو فار كافة جاتيس أمي أبي ينما تك يو خلاتك دوغورة دلغي اتهمو قبدن منغو دوجرا نمان أمتا خينيا فيتو جتا دابر دو جتا چوندن ديسنين يو شرين أمتا خرامة لا يجرات اتهمو قبضن قرو اني قمتشور ران قبو ارى ارمون تينيا اوفيف والفتاة ورحق اللقام مقلية تينيون حقا واح لقام مقلي مالي الكا واحبا لقام مقلي ما يبقر ميسنجر كميسنجر ما هي ستيب هاي بالكوسع هاي وعطا دي لمغلو ورنكاس وحوين نماركتين كل ستي بو يغسو وعيا ستي بو يغسو وعيا كلها هاي محال لها هاي ووح عبشا محايزة حاجي أحمد بشير وعبد الشرطة وحوين قلبات وقبل قصيتي هواش يحد كيش بحتي وبناء بحالك أسعيلة وكلمة هاي أنا أعرف أن هذا المكان هاي انا كان محي هيدا بيت خيجي قربعنسه عينك عيدك سرقالكي وحو يري وار ام باكلكي سومالي او قيلسدا هاي ام بوليس محي هيدا حني تهريبي ابو لي عفرتن اسكما دمسين هاي ان ورادي كو ايتوبيا ام باتي نغا عليون با كنيري محي هيدا ما دام عيدنكي او قرنك جوغو دي حسوق سدان ان كو دعيانا كو ملهينه ان كيلومتر بعيد ميت كما يلا يتدقى وردني ما كعفرد واقع نغا حسوقي ما في ديال كاتالي سوما ملينتي هرمو يتوكله لينتي هرم حي هيداني الا ميت دي بنا سنه واحد نو قف اسك داي هاي ان عفرد دي واحد نلا دغالميه مدحويني هوغانكي نبدغليه مدحدي جهده بال قبيناتي ان عفرد وين او دم با نلا دغالميساي او كيلل اخ او قوميه اخ يا نلا دغال
هاي إثيوبيا كوكا تحجوك نقوم يرهاك سومالي باب حيدان عدكي يو درشاقي يو أغوصي هاي سسوما هادي يا دي محيدان أنوكو ماركتي لهاي حتى أول ما تقوي هو تكن حيدان واحد عم تدحيو شعب ليقا دي ليوا مصطفى محمد عمر دولة مصطفى دولة مصطفى أفر جرهاد دي معاونة سيسي دولك عم فرتا أي جيسي إني قوة الصومالية يعني ما محل إذن تاقير واي وارتاقير إسكتا يشعب كيك واحد حسو قضي كتب بيسي مطنة وماركتي وقوكي اللي بصوص عدي كربعي سبطنة على صومري وي أركين دباطضة يعفر تليد أي وعفر وي أركين ماركس وكل شيء كيف الدبادين وكيلة وكعفرت سطح لها قمة قالي يبادي هايقو أفر سنة وكعنت صدا iyagu ma la oran ka maxaa dhacay iyagu meena dadkooda u nahayn warjara ka ciidan ka la yuuga istamaxay daane waa mustafa akhtar inaadirki hay geliyada waa inaadirki hay maxay daane darajada labaad oo waxba ka ahayn ba ka nahay kilo ka Soomaalida hadaan ka wax ku nahay oo maxay daane wax ku leenahay sidayada sadamiyo u dhigan lahayd hadda maxaa u baahantii balukaadi hadda ma ila dulki wali waa degantiin oo ma aragtay een wararka haday soo gaaray dulku waa degantiin wali een cadeyd waa degantiin garba ciisana waa degantiin dulka sidii baa isaga degantiin laakiin dibaatada hadda jirta maxay tahay waan degannahay waa runtaada waan degannahay way noo muuqdaan cadeydii 20 km bay noo jirtaa way noo muuqdaa hay dagaalka Ethiopia ka qayb noqoteen oo maxay hadaan juntaag ayaa qacsiin la ilaal فيلك يا عفرت كنا ما تجنتا ورجنتا جنتا يجي ما أيده. فلسه ما هي دارة كل هالكنا نقلت قلمي عيد إن جرت وصدق أون إلى سنة قلمي ونات قلم اللي يهيل كي شعبك عفرت أو مدحويني حبيت جدا يو قبل الله عفرت أو أنا يفكر ما نيا. برجر وقت كنت في هوجانكي ما هي دارة قبل قبل لبعض يكوي هوجانكي صح ومضي عفر وقف مدى ايا بوكي منيسو مصطفى اكجرنا انو محي هدان عيدا مضي محي هدان اللي يهيلك انو محي هدان ايه وطوخة وقفة انو نقاط هيريان كورن وحشيسة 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 عدين لسميو هشيسة عدين لسميا كفي عنيد عن فريد كلي ما انت ما عرقت دربان بلوتو ميا انو هشيس كان مغلي امام ملاينا يو لكن وحشيسة ما يسكت دايدان إلا هشيو أو مارتة أو مدن لان عفر يو يور يا مارتة سومالي مالك اللي تقايا مالي إلا هشيو أو مارتة سوال على النماء ماشي اللو وذي دقو تاما يسكت دايدان ولالك يا أحمد وحد أوغي نظام كي تيبه لفين وخاصة بالنو قطري أو مارتة حقوق بات كي إليسين محطة بطيني كار عاليو بوليس كيني كار عاليو كيلك عفرت وضات كتير سنباد هاليسين باجد كيو فضر عالبا لقصو قوي وانو نو قطري سيأي باجت كي يقولون كريم بمحا هيداني باجت كي يلو بي سندك سندك ينا نقطري مشاش تي كل كوم يولي سمحا هيداني لقوع دي إبا محا هيداني إياه تالو دولاني طبعاً باجت كي يلو بي صح حيق إبا محا هيداني نقطري مركا ضدك يحبون نقطري إنا إنا عرانا محا هيداني بقالوي كان نقطل لساني محاسوخان ويمارك دينا دباتي يابي نقطي أنا بقو حبون كوغي سكبه هوس يوغنبا أو مارك إيا نقطل آذين مركا هيشيسك أي دورا يان ما
حقه هذا وحوى وانا بضع مكان موقتها ها باتا لقليل دام حاري راح يعني يجو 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 فانا النقطين موقت عن فرت واحد نقطة فانو فانو قولوا لي ده عن فرت الشيء قت هاد موقت هاي فانا ذا فانا ذا محارة ذا ما قاعد فانا ذا محارة ذا الشيء ترى هاد موقت هاي صح ها ساسي أمسيين تاسي أمسيين أبال كيسوي عليين حتى دول كويس ده من نبض با واحدة قال موجرة صن دول كنا نبض ما هاي هاي هادي هاي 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 صح هادي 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 حتى تقال كي والله بحي عن فرد تقال كلا يا كل شيء ما أنت شن مقال لك قبصدي درة ولا تدوم مقال لك قبصدي أفر بقول يا كنت كيلومتر بدل كي عن فرد لك قبصدي بحد اللي ليه ورك هذا صور دعي ورك وين and ما عرفت أي أمد عن فرد مالك وبقى تملة حاجة سو مالك وما سو بقان كران والله وما بقان كران and ما عرفت أي مالك وبقى ذا ما يستد كام ساكين تعن فرد عن فرد سو لما ورن كرو دت كذي بيكتوش مركا عفري وحي قشي قف وحي قشي طول وحا أطلي طب أقلي لهين وحا أطلي مسؤولية الآن وحا أطلي طب بصير كيغا أنا بقرني بقلقه وغيو مركا أنا قواد نوقتي أنا قواد نوقتي وطبيعة دوان أنا وأنا قو حقو نبا أو حقو نبا هين أنا ما حقو بيكران هاي ومحي هدامي فطبع إلي
هاي صح ضد أورما هذه أضل ما تتأييس وقال محاد وقدر دار مسا دتك عاد وقدر دار مسا. مصطفى عمر ودغيس عمر واحد مصطفى دكويه انما يا اسكير وايد ماشي فتره هلك اني جاب ويلش اني با كبوحا سو لما اورن كره اني اسغبى مصطفى محو قبانا اني مدحوينه كخغي وا اني ان ما عرفت لتلي وا اني لتلي رئيس الوزراء وا اني وحيالا يرو هوسو بدن باجر محمد مصطفى قراتانو ايدينا سو انان ايدينا ما كو كو بيشك كو بيشك دشن مدنا ايدينين سينو واي فدرال نبو حكومة أو ما رتاع حكومة لا بد أن نقول سر إزاي كل قا وحويها وحنا ويتري كران هذا الفرح يوم ما رتاع إنا إنا بالك بمحوا أنا لا تري أرز الوزارة محوا ما جيس إنا درها لا وريان ده ابو كاد ادو مقعبش كفديا مقعبش ماشي كفديا اوكي ان كني كني واس كان ادرك يا سو مدحوينه كخين ما وريكن هذا فرح الله راي ما دام فدريشن كي ها ها
اوكي مدح وينك وين كا سومالي ستيت سو باش ما سونا وقاي وقاي مدح وينك وين داني ها عمرو يسو قبل قبل قفا يسو عي يسو قبل قبل وان ده كده يراني هلو هلو ها ما حد عاي هذا هو باش عيسى سما سويا باش عيسى انا بقول لك عيسى بانو عيسى نكا هه حرلا دي سو عيسى ما وي توكنا بود سيكوتاي حرلا وريا هنا قدام war ma jirta wax koonbad akhriyay isma jirtee xarla waa la yaqaanaa war xarla adeer wax weeyaan rag la yaqaano oo xiisa weeyaan anaga dooda ay ma dhex gali kareyno een wax weeyaan dooda hadda ma dhex gali kareyno een maareeytay intaas aan ku soo gabagabeynayaa barnaamijku ugu dheeraaday een wax weeyaan canfari maareeytay dhagow laga dhagihi waanada way xidatay dhagihi walaalnimada way xidatay dhagihi muslimnimada way xidatay canfari cid ay maqlaysa maanta ma jirto laakiin haday si fiican wax u maqli doontaa guul baan leenahay nimanka tigreegana noo yaro edb aan leenahay oo maaragtay usha ku yaro gargaraaca hadilin aan leenahay kolkay noo edb aan way noo soo joogsanayaan moogtahay baad dhegayso kolka guul insha allah ayaan rajaynaynaa intaasaan kusoo gogoynaa wasalaamu calaykum.